دوستو، میرے پیارے بھراوو، میرے پیارا بھینی، میرے تمام بزرگ، کیا حال ہے تھوڑا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت نیت بھی امید کرنا بالکل توری ٹھیک تو والا ٹھاک ہو سی آپ نے یکی دوست ہک کرتے آپ جو والا اندر بعد لینے ہیں گپ شپ. آج ویڈیو اپلوڈ نہیں تھی سکی تے اساں کسی چلو یار کوئی مسئلہ کا نہیں، دوست نال گپ شپ لینے ہیں. اپنے پیارے دوست اساں اپنے پیارے دوست لوفر منڈا آفیشل صاحب کو اپنی یوٹیوب لائیو تے ویلکم آدھے آدھے پین لائک ڈن جی بالکل لائک ٹھیک ہے. کمال محبتاں وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ پاک دا شکر ہے بالکل ٹھیک. لوفر منڈا صاحب بھیا تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ تو بھی ایسا ٹھیک ہے. ایسا تو کو دل دے کہہ رہے ہیں کہ خوش آمدید آدھے موسٹ ویلکم آدھے بالکل فٹ ہوں. اور سناؤ لوفر منڈا صاحب بھیا بالکل فٹ تے والا فاٹ ہے. دئی دئی ہے بی گال کنی ٹینشن گندا کنی ایویں ایویں بی گال کنی جسٹ چینے پہ فل. اللہ پاک دا لکھ لکھ شکر ہے. جہانگیر اقبال آدھے پین السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. جہانگیر اقبال بھیا جان کیا حال ہے تورا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے. ایسا تو آپ اپنی یوٹیوب لائیو تے ویلکم آدھے ہیں، خوش آمدید آدھے ہیں. اچھا یار جہانگیر اقبال ہے ایڈے یار وہ نک دا کوکا لگا کھڑا سنیلا شریف ڈیک دے ہوتے کہیں شادی ہے یار؟ ڈھاڈی شادی ہے کیا؟ وسیم احمد سعودی عرب کے نے ساری لائف تے تشریف گنن محبتہ. وسیم خان وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. وسیم خان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وسیم ارائی صاحب بڑی فل خیر ہوئے. وسیم ارائی صاحب ویلکم. جہانگیر اقبال ویلکم. لوفر منڈا ویلکم بھائی جان. لوفر منڈا آفیشل صاحب آدھے پین کمال محبتہ ویلکم کرنے کا تابے دار بھیا جان. تابے دار اسے لوفر منڈا صاحب یار گال ہے ایویں تسا سمجھو جی میں الحمدللہ نپیا بیٹھا. اے دیکھو اے باواں ای کر باواں سردی نہیں لگتی بالکل. اچھا سی توقیر ہجانا میرے بہت پیارے بھیا جان آ گئے سعودی عرب کے دے بیٹھے نادے پن بندہ نا چیز توقیر انجم ہجانا سعودی عرب تو سارا سلام عرض ہے. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بھیا جان توقیر بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ دیو حال کتھا گمو ول چھٹی دے نہیں میں آئے کیویں حال ہے توقیر خان دسے سو والا. لوفر منڈا صاحب آدھے پین ٹھیک ٹھاک. چلو ماشاء اللہ میں ٹھیک ٹھاک رہو. لوفر منڈا صاحب فل خیر ہوئے. لوفر منڈا دے پین نک دا کوکا جیا جیا دا نک دا کوکا نک دا کوکا لگا کھڑا ایڈے ساری وستی سندیلا شریف. توقیر ہے جانا دا ہاتھ نہ بد ہاتھ نہ بد تیری فل خیر ہوئے. نہیں حالدہ چھٹی تے کیوں نہیں آیا وہی توقیر بھیا؟ وسیم خان دے پین ٹھیک الحمدللہ فٹ ہیں بھیا. آپ سناؤ ٹھیک ہو؟ اللہ پاک دے احسان بالکل ٹھیک وسیم بھیا. بس تو دعائیں ہیں تمہاری فل خیر ہوئے بھیا جان. آئی میس یو وسیم. توقیر جانا دا پہ ادا کفیل چھٹی نہیں لا دینا نہ کر بھیا. کیوں چھٹی نہیں لا دینا؟ کفیل پیچھے تو چنگا کہنی ہے لالچی ہو سی پیسے کھاونا لاؤ سی ہیں. اللہ پاکوں کو ہدایت دے وے یار. اللہ پاکوں کو ہدایت دے وے آمین یا رب العالمین. اچھا میرے پیارے بھائی جان آ گئے ہیں. شعیب حیدری صاحب آدھے پین غفار بھائی سلوٹ ہو گیا. اساں ڈوہیاں تے نال تو کو سلوٹ پیش کرنے ہیں میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب. اللہ تعالیٰ تو سلامت رکھے. اساں تو کو ڈبا پیک ویلکم آ دیں ہیں. توقیر جانا صاحب تو کو اساں ڈبا پیک ویلکم آ دیں ہیں. وسیم خان تو ویلکم آ دیں ڈبا پیک. اور جہانگیر اقبال خان سندیلا صاحب تو ویلکم آ دیں. لوفر منڈا صاحب ایک بار وال تو ویلکم آ دیں. میرے پیارے بھائی جان میری دنیا گن ان کو ہی اساں ڈبا پیک ویلکم آ دیں. میری دنیا دے پین حاجی مرغزر صاحب دے پین سلام علیکم. وعلیکم السلام کیف الحال طیب کویس میاں میاں حبیبی هلا عمر كيف الحال طيب كويس مية مية. وين أنت موجود؟ هلا حاجي عمر.
توقیر ہجانا صاحب آدھے پین رمضان دے بعد اچھا اچھا ماشاءاللہ رمضان دے بعد آندے پے وے ماشاءاللہ ونجو بھیا اساں تو کو دل دے گریں کہ پاکستان دے وچ ویلکم آدے ہیں خوش آمدید آدے ہیں تاری فل خیر ہوئے اچھا سی ہلو فرمنڈا صاحب کھلتے پین خیر ہوئے جہانگیر اقبال دل بھیجی پین محبتہ کمال محبتہ جہانگیر اقبال سے سو یار اے سنزیلہ شریف یار اگیرے نک دا کوکا لگا پیا بوفر دے ہوتے کہیں دی شادی ہے یار کمال محبتہ اچھا ہلو فرمنڈا آفیشل صاحب دے پین ویلکم شعیب حیدری بھائی جان محبتہ لو فرمنڈا صاحب ویلکم کیتے ہوئے سارے پیارے بھائی جان دا محبتہ کمال محبتہ اچھا جہانگیر اقبال ولا دل بھیجی پہنا ہے وے تیری زندگی دی فل خیر ہوئے جہانگیر اقبال تیرے محبتن شعیب حیدری صاحب آدھے پین آمین آمین اہلن و سہلن مرحبا مرحبا یا حبیبی شعیب حیدری صاحب جہانگیر اقبال آدھے پین ماشاءاللہ شکریہ جزاک اللہ جہانگیر اقبال بھیا جان تاری فل خیر ہوئے خوشحال رہو ہمیشہ سارے دوئیں تاری نال توقیر جانا صاحب آدھے پین سعودی عرب ملے نہیں ابھی پاکستان میں انتظار کر رہے ہیں بھیا جان میں تو انتظار کیتا یاد کرو میں کیا بھیا شام کو انشاءاللہ عمرہ کٹھے کرے سوں ٹھیک ہے نا تو آکوں والا جلدی ہی مڑی تساں دوستیں نو ونجنا ہوئے کیونکہ ہوں جہاڑے بھیا میں ساری درئی تھی پی دوستیں نال سمجھنا سے زیارات تے مقدس مقامات دی زیارت کرنی ہے تو میں کچھ ویڈیوز بھی بناونے ہیں ولا این سنگت ساری کٹھے ویندی پی تو ول گئے سے زیارتاں کر رہے سے کلہ بندہ تو پتہ ہے وہ اتنی چاس نہیں ہوندی جی میں آئی ہے ہوں سکو ولا ہوں رات میں تو آخیا ہم شام دا کٹھے عمرہ کرے سوں کیونکہ میں دوجا عمرہ کرنا ہی والد صاحب دے نا دا لیکن ہوں جاڑے تساں مطلب کر گئے کلیاں کلیاں تساں ڈین دا کر گئے میں والا ہوں رات کیتا ہمیں ٹھیک ہے نا توقیر بھیا عمرہ ہوں رات میں کیتا ہم بس نصیب دی گال ہے انشاءاللہ ہوں پاکستان ہو سنا انشاءاللہ مل سن ڈبا پیک اساں تو ویلکم آدے ہیں اچھا سی لو فرمنڈا صاحب آدھے پین بس میاں میاں اوکے اوکے حبیبی طیب اچھا توقیر جانا بھائی آدھے پین آگے ایک ساتھ بیٹھ کر پروگرام کریں گے انشاءاللہ بھیا جان آتے ضرور انشاءاللہ او صحیح اسا تو ویلکم آدے انشاءاللہ بہوں اچھا اور خوبصورت پروگرام کرے سوں یادگار ہو سی بھی گال کنی بھی گال نہ تھی سی فل پروٹوکول سو اساں اپنے پیارے بھائی جان توقیر خان حجانہ صاحب کو اچھا شعیب حیدری صاحب آدھے پین لو فرمنڈا بھائی السلام علیکم خوش رہو شعیب حیدری صاحب تو کو سلام کرنے پین پیارے بھیا جان شعیب حیدری صاحب سلام کرنے پین لو فرمنڈا صاحب تو کو اچھا جہانگیر اقبال دے پین ہمیں پتہ نہیں ہے برو اچھا اچھا تو پتہ کہنی شادی ہے کہیں دی وجدی کھڑی ہے چلو چلو کوئی مسئلہ ہے نہیں اللہ خیر کریں پتہ لگ ویسی آج شام کو کہیں دی وجدی کھڑی ہے شادی میری دنیا آج عمر گازر صاحب دے پین کیا حال ہے بھیا جان اللہ پاک دے احسان بالکل ٹھیک بھیا جان حاجی عمر گزر صاحب تساں بھیا ٹھیک ہو فٹ ہو تو بھی ایسا ٹھیک ہے اسا تو ویلکم آ دیا اور اون دے بعد ہون تساں میری لائیو تے یا میری واٹس اپ تے میں کو مینا نہیں دے سکدے بھئی وہ تواڈی فرمائش پوری تھی ہے یا کہنا کیونکہ اساں تواڈی وہ فرمائش پوری کر دیتی ہے ٹھیک ہے نا حاجی عمر گازر لو یو ہو گیا شعیب حیدری صاحب میرے پیارے بھیا جان آدھے پین الحمدللہ لو فرمنڈا بھائی آپ سناؤ کیسے ہو لو فرمنڈا صاحب تساں دساؤ شعیب حیدری صاحب پوچھ دے پین کیسے ہو اچھا لو فرمنڈا صاحب دا بھی کمنٹ آ گیا دن ٹھیک ٹھاک شعیب حیدری بھائی جان ماشاءاللہ ٹھیک ٹھاک رہو لو فرمنڈا صاحب شعیب حیدری صاحب آدھے پین غفار بھائی ابھی کہاں بیٹھے ہو سعودیہ میں یا پاکستان بھیا جان شعیب حیدری صاحب بھیا جان اللہ تعالیٰ تو کو صحت والی لمبی زندگی عطا فرماوے میں الحمدللہ پاکستان بیٹھا انجے ویلے اپنی بیٹھک دے اوتے بیٹھا ہے اپنے اسٹوڈیو دے اوتے بیٹھا ہے اے دیکھو اے میرا اسٹوڈیو اے دے گدے وے اے مہمان خاطر کھٹڑے وغیرہ پین کتن اے کھٹڑے وغیرہ پین بیا ہے کھٹڑا ایڈو لاتے دیکھو کمبل شمبل سب شے الحمدللہ مہمان نوازتا اللہ پاک دے کرم دے نال حصے پے کیونکہ سارے والد صاحب میں اپنے والد صاحب کنے بہوں کچھ سیکھا اللہ تعالیٰ دا شکر ہے میرے آئیڈیال جڑے ہوندے نا جن کو میں فالو کرنا اپنے میرے پیارے پیارے ابو جان ہیں اللہ پاک انہیں دے درجات بلند فرماوے آمین میرے
والد صاحب وفات پا گئے بس دعا کرے سونے دے حق کے پاکستانی سے سعودی عرب بچوں 11 اکتوبر 10 اکتوبر کو پاکستان آ گیا ہم میں بلکہ 11 پہنچا ہم 10 کو سعودی عرب کے واپسی میری ٹکٹ ہی اچھا شعیب حیدری صاحب ترا کمنٹ کا جواب مل گئے میری دنیا دے پین کیا فائدہ ویڈیو چلا ہی نہیں کیوں یار ویڈیو کیوں نہیں چلی اللہ دا بندہ ہوں پرنٹ گھٹ کر رہے ہیں چاہ پرنٹ گھٹ کر رہے ہیں اللہ دا بندہ تو میرے والا ایک دفعہ ویڈیو سینڈ کر یا میں دیکھ سا اللہ کرے سی کھڑی ہو سی میری آئی فون کھڑی ہو سی انشاءاللہ میں والا ایک دفعہ چیک کر سا میں کو دس صحیح اللہ دا بندہ بھئی میرے نے پرنٹ گھٹ نہیں تھی نا لہٰذا تو میرے والا دوبارہ پرنٹ گھٹ کرتے مطلب بھیج میں تابے دار ہاں حاجی مرغازر صاحب تو حکم تھا کر اچھا توقیر جانا صاحب آدھے پین میرے بھائی اللہ پاک آپ کو لمبی عمر عطا فرمائے آپ کی محبت کا بہت بہت شکریہ تابے دار بھیا جان اللہ پاک تو آپ کو بے شمار خوشیاں ترقیاں اور کامیابیاں اور بے شمار عزت عطا فرمائے آمین یا رب العالمین توقیر جانا بھیا جان جہانگیر اقبال کھلتے پہن تاری فل خیر وی میں ہمیشہ کھل دیتے ہنس دیتے مسکرین دے رہو سارے دنیا جہانگیر اقبال تیری فل خیر ہوئے جہانگیر اقبال آج یہ ویلے تک جاگدا بھی کہ بلکہ تو تے ساڈا گینگ دا بندہ ہی گیم کھیلنے والا بندہ ہے وہ تو صاف ظاہر ہے لیٹ سمتے رہتے ہیں نا اچھا شعیب حیدری صاحب آدھے پہن ماشاء اللہ جہاں رہو خوش رہو غفار بھائی اللہ پاک آپ کے ابو کی قبر کو منور فرمائے آمین یا رب العالمین جزاک اللہ میرے پیارے بھیا جان شعیب حیدری صاحب اللہ تعالیٰ تو آپ کو ہمیشہ سلامت رکھے اور بے شمار خوشیاں کامیابیاں ترقیاں اور بے شمار عزت عطا فرماوے میرے پیارے بھیا جان شعیب حیدری صاحب تو آپ کو لوفر منڈا صاحب آدھے پین نال اور آپ کے ساتھ یار لوفر منڈا میں تے کوئی گال سارے وہاں سیریسلی میں کو آپ کھیلا ہوں جی تم ہی ہونا لوفر منڈا کھلتا بیٹھا اسے کھیلنا ڈاند نہ پٹ لوفر منڈا اے گال سن کمنٹ کریں یا لکھا کر نال یا لکھا کر آپ کے ساتھ این لکھ دی نال اور آپ کے ساتھ سرائکی مرینی اردو دبینی کی میں حال ہے تو ملنی نا بس تیک میں مرے سا ڈانگا اچھا سی لوفر منڈا آفیشل صاحب آدھے پین ویڈیو سینڈ کر بھائی جان میری بیٹری نہیں ہے جلدی سینڈ بھی یار اپلوڈ تے تو کل کو کرے سے ہیں اچھا یار میں یار تیرے سینڈ کریں نا پیان لیکن میری شاید لائیو روک ویسی تھوڑا یہ میں اے دیکھ یار یہ میں سینڈ کر دیتی ہے دیکھ یہ پھر دکھ رہی ہے بس آن پہ ویسی ٹھیک ہے نا لوفر منڈا تیری فل خیر ہوئے کتنی تھی یہ 18% ہے 18% پیچھے ڈس دی پئی ہے اندھا ہی لوفر منڈا بھیا تیری فل خیر ہوئے اندھی پہ لوفر منڈا کھلتا پہ تیری خیر ہوئے میری بہت پیاری بہن دعا بھیا جان آ گیا نا آدھے پہن ولاگ شہزادی ڈی زیڈ نام الٹا کر گیا نا سلط پہلے دعا شہزادی ولاگ ڈی زیڈ آدھے پہن اسلام لکھی پہن ہاں السلام علیکم آدھے پہن اچھا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میری بہو پیاری قابل احترام بہن بھیا جان دعا شہزادی بھیا کیا حال ہے ٹھیک ہو خوش ہو تبھی ایسا ٹھیک ہے اصا تو کو دل دے گریں کہ نے ڈبا پیک کوٹھے جرا ویلکم کرنے کوٹھا بہت وڈا ہے یہ بہت وڈا ہے کوٹھا بھی اصا تو ڈبا پیک ویلکم آ دیں دعا شہزادی بھیا جان اللہ تعالیٰ تو کو سلامت رکھے شعیب حیدری صاحب آدھے پہن آج میں نے جتنا قرآن پڑھا آپ کے ابو کی طرف اصالہ ثواب کرتا ہوں جتنا بھی نیکی کا کام کیا ہے آج
جزاک اللہ بھیا جان شعیب حیدری صاحب اللہ تعالیٰ تو کو اجر عطا فرماوے آمین یا رب العالمین بہت بہت شکریہ جزاک اللہ میں تھوڑا جتنا بھی شکریہ ادا کراں بہت گھٹ یہ تمہاری محبت ہے شعیب حیدری صاحب جتنا بھی قرآن پاک پڑھے ہوئے میرے ابا جان کو بخشنے پہ بعض اوقات میں بھی ایموشنل قسم نال تھوڑے محبت ہیں شعیب حیدری صاحب میں جتنا بھی شکریہ ادا کراں بہت گھٹ ہیں جزاک اللہ اللہ تعالیٰ تو کو سلامت رکھے جزاک اللہ بہت بہت شکریہ شعیب حیدری صاحب ایموشنل تھی گئے ہیں چلو اللہ خیر کرے تھوڑے محبت ہیں میں تو کو لو یو اکساں ڈبا پیک شعیب حیدری صاحب اچھا لوفر منڈا صاحب دے پہن پلیز سینڈ می بھیا جان اندھی پی لوفر منڈا صاحب اندھی پی بھیا تھوڑا ویڈیو اندھی پی اچھا میری پیاری بہن دعا ذرا دے پہن موبائل لو ہے سوری چلو ٹھیک ہے بھیا کوئی مسئلہ کا نہیں کوئی مسئلہ نہیں ساڑھی واری میں تھی نہیں میں بیٹری تاری لو تھی ہے یا تو کو نیندرا ون پہ کوئی مسئلہ نہیں ٹھیک ہے بھیا لوفر منڈا دے پہ اندھا اچھا اندھا ہی اندھے نہ تھی وہ گال پکڑ کی دی ہے ذریعے ہولے ہولے آکے ہم لوفر منڈا سوڑ کی دی ہے دعا شہزادی بھیا دی پہن اللہ حافظ لو ہے بیٹری سوری کوئی مسئلہ نہیں اللہ تعالیٰ تو کو ہمیشہ خوشحال رکھے آباد رکھے نہال رکھے تے تمہاری فل خیر ہوئے بھیا جان دعا شہزادی یار جیرے دوست لے دے بیٹھے ہوئے اپنا توقیر بھیا اور باقی جہانگیر اقبال جیرے بھی دوست لے دے بیٹھے ہوئے میری پیاری بہن شہزادی ولاگ ڈی زیڈ سرچ کرے سو یا ولاگ شہزادی ڈی زیڈ لکھ سو ان چینل تے ونجو محبت ونڈوئی میں یکیا ویڈیو واچ کرو تے چینل کو ہی سبسکرائب کرو لائک کرو کمنٹ کرو اور لو فرمنڈا صاحب دے چینل تے بھی لازم وزٹ کرو بھیا محبت ونڈو یار پیکج تو لویں دے اچھا تو کی رجانا بھیا دے پین تائیں آکھیا ہا میں نہ بھلساں تونے ککھنے دے مل تلساں ہائے او کتنے گئے تیرے وعدے او کتھے گئے او کینتے گئے تیرے وعدے یہ لکھ ہے یار نت راندے واہ واہ بھیا کمال بہت اچھا شعر ہے بہت اچھا شعر ہے تو کی رجانا بھیا اصل آئی فون نے میں نہ میں بلکہ بھیج دے دا بیٹھا میں کیا الفاظ کٹھین کیوں نہیں پائے اچھا واہ واہ کمال شعر ہے بھیا تو کی رجانا شعیب حیدری صاحب پین آمین سم آمین جزاک اللہ شعیب حیدری صاحب اللہ تعالیٰ تو کو صحت والی لمبی زندگی عطا فرماوے آمین یا رب العالمین تو کی رجانا بھیا دے پین میں کو غیراں دے وس پا کے تو ٹر گئی کیچ دے پاسے واہ واہ کمال ہے کمال بہت شاعری جری کرنے بیٹھو کمال بہت خوبصورت ہے تو کی رجانا بھیا آئے کرو اگو تو میں انشاءاللہ 10 بجے لائیو آویں رساں انشاءاللہ 10 بجے ٹھیک ہے نا 10 بجے میں لائیو آویں رساں یکے دوست لازم ٹائم کڈے کرو وقت بس ٹائم پاس تھی ویندی بیا کچھ کا نہیں ٹھیک ہے نا حالانکہ میرا چینل تے سبسکرائب ہے میں ایک واچ ٹائم دی ضرورت کا نہیں لیکن میں دا صرف توارے جی بھرا میں شعیب حیدری صاحب لوفر منڈا صاحب اور توقیر رجانا اور باقی دوست جڑے بیٹھے نہیں توارے جی دوست بھراویں نال بٹاں گا پلاونا نا باقی تواری فل خیر ہوے اچھا تو کی رجانا دے پہن اتھاں سنگیں سہیلیاں دے تری تکرار نتراں دے واہ واہ خیر ہوئی اداب
माशाल्लाह मोहब्बत कमाल मोहब्बत तो की रजाना शेर कमाल है। लोफर मुंडा ऑफिशियल साहब आदे पहन हेडफोन से सुन रहा हूँ। माशाल्लाह माशाल्लाह भैया कमाल मोहब्बत लोफर मुंडा साहब हेडफोन नाल सुन दे बैठे हुए कमाल मोहब्बत। लोफर मुंडा साहब आदे पहन मरने के बाद मेरी आंखें खुली रहेंगी। आदत जो आदत जो पड़ गई थी तेरे इंतजार की। वाह वाह कमाल है यार कमाल है लोफर मुंडा तेरी फुल खैर वे तू उर्दू शायरी तो बन पा गई है कोई ग्रुप मैंने ज्वाइन कर की दी लोफर मुंडा तेरी फुल खैर वे श्रेक की लिख या श्रेक की लैंग्वेज साकू बहुत पसंद है सारी पहचान है सारी जान है सारा मान है मैं एक गाना आख्या सरायकी दी पहचान ले वो सारा सूबा सरायकिस्तान है सरायकी दी पहचान ले वो सारा सूबा सरायकिस्तान ले वो जदा मैं सिंगर हम हूँ सिंगर कहनी हूँ सिंगर सिंगर अब्दुल गफार कन्नू फौत ही गए मलिक अब्दुल गफार कन्नू जिंदा है तुम्हारे सामने है। अच्छा लोफर मुंडा साहब आदे पहन सात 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 मोहब्बत कमाल मोहब्बत लोफर मुंडा साहब भैया यार लाइव को लाइक करे सो लाइव को लाइक को तो त्रै डाट खड़े हो सन त्रै डाट ते जोर दे सो सजे पासो ठीक है ना बोला उनके बाद लाइव वाला ऑप्शन नहीं मान उठे अनूठे वाला ऑप्शन खड़ा उसी होंदे तो जोर दे सो लाइक कर छोड़े सो लोफर मुंडा साहब भैया आंदी पे वीडियो आंदी पे खड़ दिखा ले 31% के ने उतू ते में पे ये देखो ये आंदी पे ये कितना है ये एंगल है एंगल। अच्छा मेरी दुनिया हाजी मर गजर साहब आदे मैन आई लव यू टू हो गया हाजी मर गजर साहब तुसा उमान के ने सारी लाइव ते तशरीफ गने वे बेहद मोहब्बत कमाल मोहब्बत भैया जान लव यू टू हो गया लव यू फोर हो गया लव यू 100 1000 ओके हाजी मर गजर साहब मिस यू हो गया मिस यू लोफर मुंडा साहब आदे पैन नहीं ये मेरे ड्रामे का शेर था। अच्छा अच्छा तुम्हारे ड्रामे का शेर है वाह वाह क्या बात है ये गल कहनी है मैं यो सोचा पिया मैं कि एक दिन किसी ने सुनिया है मी लोफर मुंडा ये हुन तुसा ने सारी ते भी ड्रामे का शेर है ड्रामे का शेर ही होंदे ड्रामे दे विच मतलब ये चीज़ ये शायरी आखनी अच्छा चलो गुड हो गया। मेरी दुनिया दे भैन मैं बिल्कुल नाराज हूँ क्यों यार क्यों हाजी मरगाजर यार क्यों नाराज है बेटी मेरे कने नाराज से बेटी ना कर यार नाराज ना क्या कर हाजी उमर गाजर साहब भैया जान मैं कहीं दी नाराजगी नहीं बर्दाश्त कर सकता बाकी लव यू हो गया भैया जान हुक्म कर तू नहीं बताऊंगा क्यों नहीं मेरे से तुसा वे हाजी उमर गाजर उहाँ दी मैं नाराज हाँ भैया जान मैं तावेदार लव यू हो गया लव यू तू जरा हो से ना पाकिस्तान तय को थी के नान मने सू उतो ने तू नखरे कर सकती हो मान के ने पर नहीं बेटी अच्छा लो फरमुंडा साहब आते पेन जूम कर रहा हूँ आपको खैर हुई लो फरमुंडा तेरी फुल खैर हुई लो फरमुंडा किने जूम करें बेटी ख्याल करें मोहब्बत भैया कमाल मोहब्बत लो फरमुंडा मेरे प्यारे भैया जान आ गए मलिक राशिद जखर साहब आते पेन हाय हाय टू हो गया अस्सलाम वालेकुम लिखी पेन वालेकुम अस्सलाम वरहमतुल्लाह बरकातहू भैया जान मलिक राशिद भैया जान असा तो आपको दिल दिख रहे हैं कि नहीं खुश आमदीद दें वेलकम दें मोस्ट वेलकम सारी यूट्यूब लाइव दे उत्ते असा तो आपको डब्बा पैक वेलकम करें मलिक राशिद जखर साहब तो कीर हजाना साहब आदे पैन दा घर की ड्राइवरी करता हूँ रात को ड्यूटी होती है माजरत जब टाइम मिलेगा ज़रूर आऊँगा अभी के लिए इजाज़त चाहता हूँ चलो चलो ठीक है भैया जान कोई मसला ही कह नहीं तुसा वञो तुसा इजी थी वो रात दी तुम्हारी ड्यूटी होनी है तो अल्लाह ताला तो सेहत वाली लंबी जिंदगी अता फरमावे खुशहाल रहो भैया जान ताबेदार से ऐसा मसला कह नहीं तुम्हारी मोहब्बत जितना भी शुक्रिया अदा करिए बहुत घट हैं ठीक है ना इतनी अपना कीमती टाइम काढ़ा वे साकू एहसास है सॉरी साकू तुआरे ई टाइम दी मतलब असां इज्जत करेंगे तुआरी फुल खैर होवे अहमियत है तुआरे ई टाइम दी जेरे कीमती साकू दित्ती बैठे वे यक्की व्यूअर्स उनदी महकू अहमियत है
اللہ تعالیٰ تو کو سلامت رکھے خوشحال رہو میری دنیا دے پین کل لاؤں گا کڈا پاکستان آندا پی کل کو حاجی مر گازر دسائیں والا پوزے دے ڈھیر مرے نہیں قاسم افتخار دل بھیجی پن بھیا جان آئی لو یو ہو گیا قاسم افتخار بھیا غلط کمنٹ نہیں کرنے جو تسا کریں نا بیٹے کوئی مسئلہ کا نہیں میں چھویر تھوڑی ہاں جو میں کو ٹینشن تھی جی اچھا سی کلے یار ملک راشد گڈ نائٹ کیوں لکھدا پی یار گڈ نائٹ نہ لکھ یار بٹاں گپاں لئی بیٹھوں کدے میں پیا تو کی رجنا دے پہن باہر کام ختم ہو گیا ہے اس لیے گھر کی ڈرائیوری پکڑ لی ہے ماشاءاللہ یار بہت اچھا کام ہے بہت اچھا کام ہے ایگریمنٹ میں کو کھڑ گئے وے بہترین ہے آزاد قسم نال بہت رول دے ودن یار کہیں ویلے کہرے کو آدن کہیں ویلے کہرے کو کہیں ویلے کہیں دیا منتا چندن کہیں ویلے کہیں یار ساکو کام تے لو اگر کام ہے یا کہنا مہربانی کرو ساکو کام تے لو صاف زرے پیچھو گھر دا ہی سرکل تو پتہ چلاونا ہوندے پردیسیں دی ہمت میں پردیسیں کو ڈبہ پایا کہ میں سلوٹ پیش کرنا ڈوہیں ہتھے میں اللہ اللہ تعالیٰ ہر پردیسی کو صحت علی لمبی زندگی عطا فرماوے اور انہیں دے رزق وچ برکت عطا فرماوے آمین یا رب العالمین پردیسی دی میرے دل وچ بہت زیادہ عزت ہے ٹھیک ہے نا سلامت رہو ہمیشہ یک کے پردیسی اچھا تو کی رجانا بھیا دے پہن آزاد کے حالات خراب ہیں جی جی بالکل بالکل آزاد دے حالات بہت خراب ہیں میرا ایک دوست ہے یار بھیا وہ مدینے مطلب روزہ مبارک دے نال ہے ان دی رہائش وہ کم از کم کو 6 مہینے تھی گیا حسن وہ شدہ مطلب میں بیٹھے کوئی کم ہی نہیں لگا ٹھیک ہے روٹی دا خرچہ مکان دا خرچہ کتنی تھی میں نہیں بھیا تو آپ کو پتہ ہے بس اللہ تعالیٰ کرم کرے پیا گتے کفایات سریکی حال دے جی کفایات بالکل ٹھیک میرے محترم بھائی جان کیسے ہیں آپ ٹھیک ہیں خیریت سے ہیں اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے خوشحال رکھے جی جی بالکل سریکی سے ہیں تے تمہاری فل خیر ہوئے بھیا جان کفایات اصل تو آپ کو ویلکم آدھے ہیں افتخار قاسم افتخار تمہاری فل خیر ہوئے ویلکم راشد بھائی جان لو فرمنڈا صاحب ویلکم کرنے پہن تو آکوں تو کہ جانا بھیا ہاتھ نہ بدو اساں تابیداری سے بھیا جان تسا خوشحال رہو ہمیشہ دل بھی بھیجی پہن تو کی جانا بھیا جان محبت ہیں تو جان کمال محبت اے میں کرنے رہنے ہیں تو کی جانا thank you so much for watching our YouTube live سر کی رونق اچھا تو کی جانا بھیا دے پہن الحمدللہ 2000 سیلری ہے کام مل گیا ہے ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ توقیر بھیا میں تو کوئی میں مشورہ ڈیساں جو اے نوکری بالکل چھڑا ہے نا ٹھیک ہے نا 2000 روپیہ بہت وڈی تنخواہ ہے یار کم از کم 1.5 لاکھ کے نو تو تنخواہ ہے پاکستان دی ٹھیک ہے نا اے نوکری چھڑا ہے نا 2000 ادھر ہے یار جیندی مطلب بس بیا کہ جیندی لگ دی بھی کہ نہیں پورا پورا مہینہ کیا 6 مہینے نکمے بیٹھا انہوں نے بہتر ہے انہوں نے مطلب اقامہ ڈھیر مسائل ہوندن باقی ہمیشہ خوشحال رہو بھیا تو کی جانا کمنٹ کرے سو بیٹھے کمنٹ بھائی جان کمنٹ کرے سو بیٹھے لوفر منڈا کدے وال گئی یار لوفر منڈا لوفر منڈا کمنٹ کرے سو بیٹھے جیرے دوست بیٹھے ہوئے جیرے دوست ان بعد لائیو دا اینڈ کرنے جلدی جلدی کمنٹ کرے سو بیٹھے ٹھیک ہے نا تمہاری فل خیر ہوئے کمنٹ کرو بیٹھے اپنی آواز ویڈیو بنا لی کو بھی اگے میں کہ یا گانے اعلان نہیں پڑھدا صحیح اعلان کوئی پڑھدا تے کوئی ہے راہ کے چاہنے کی لوفر منڈا صاحب آدے پین پاکستان کتنی ہے کاٹنی ہے کیا مطلب کیا کھن چاہندو تساں لوفر منڈا فیصل صاحب توقیر جانا صاحب آدے پین بھائی ابھی کے لیے اجازت میڈم آ گیا ٹھیک ہے بھیا ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے
Thank you so much for watching our YouTube live. Saraki Roundup, Mr. Takir Hajana. Thank you for watching our YouTube live. Saraki Roundup. مہربانی بھیا کمال میں اپنا توقیر ہے جانا بھیا تو سام ونجا ونجا کام کرو گزران کرو گزران پہلے سنگت کو بعد ٹائم دیتا ٹھیک ہے نا جرا اپنے آپ نال مخلص ہے وہ دنیا دے وچ مار نہیں کھندا ٹھیک ہے نا وہ آخرت وچ کامیاب ہے ٹھیک ہے آخرت وچ مار نہیں کھندا کیونکہ وہ اپنے آپ نال مخلص ہونے جیلے بندہ اپنے آپ نال مخلص سی نے تو وہ صاف ظاہر اللہ پاک کی عبادت بھی کریں اور انہیں بعد تمام اللہ پاک دے احکامات چل دے ملک راشد صاحب آدھے پین اور سناؤ بالکل ٹھیک بھیا جان تو تسا ٹھیک ہو ملک راشد جکھڑ صاحب اللہ تعالیٰ تو آپ کو سلامت رکھے خوشحال رہو بھیا جان تسا دی حال ٹھیک ہو کتنا گم ہو ملک راشد بھائی کدا کام کرنے ویڈے سے سوال اچھا ہلو فرمنڈا صاحب آدھے پین میں نے کہا پاکستان میں ان کی تنخواہ کتنی ہے بھیا تنخواہ میں چلو ایک گیس لا رہے وہاں 1400 دا مطلب ہے اتھا پاکستانی لاکھ تھی ٹھیک ہے میں سمجھو 1.5 لاکھ 1,60,000 55-60,000 تھی پاکستانی ٹھیک ہے نا لو فرمنڈا صاحب اے توقیر بھائی ہوں دی تنخواہ ہے پاکستانی 1,55,000 یا 60,000 ٹھیک ہے نا ان بعد ملک راشد بھیا دے پین ان کو آکھیں ڈھل گن وقت ساڑے اسا او شہزادے نہیں رہ گئے واہ واہ کمال محبت بھیا جان ملک راشد بھائی محبت تو بہت اچھی شاعری بھیجے ہوئے اور ساکوں بہت پسند ہوئی ہے اچھا ملک راشد بھیا دے پین الحمدللہ شکر ہے بھیا اللہ تعالیٰ تو آپ کو سلامت رکھے خوشحال رکھے آمین یا رب العالمین ملک راشد بھیا ملک راشد بھیا دے پین سیکنڈ ایئر ہے ابھی اچھا ماشاء اللہ پڑھتے پہ بھیا ماشاء اللہ اللہ تعالیٰ تو بہت اعلیٰ نمبر ہیں پاس کریں اور فرسٹ ڈویژن آوے سارے دوئین الحمدللہ یہ تواڈے جڑے ہیں نا تساں جڑے سٹیپ تے ہوئے یا لوفر منڈا صاحب ہیں اساں انہیں کنے گزر گئے سے اساں بھی لوفر منڈا آج پٹے نہ بیٹھا لائیو اپنی یار سردی اساں سویرے نال ویندے سے کوہیڑ دے وچ جامپور اللہ دا بندہ تیرے جامپور نہ لے بھیا لوفر منڈا میں تے کو دساواں اساں جلے میری 8ویں تک تے تعلیم تھی اپنے سنیلے شریف ہے ان بعد 9ویں 10ویں 11ویں 12ویں اساں مطلب ہے ایڈے ویندے سے مانا مدانی دون یہ حد کے زیادہ ٹھیک ہے نا چلو مانا مدانی تو نہ گان اچھا والا اساں 13ویں 14ویں 15ویں 16ویں اساں دیرے کیتے تھے غازی یونیورسٹی اساں مطلب میں میرے کچھ دوست اتنے ہاسٹل رہ پوندے ہیں لیکن میں بالکل کہنا رہا اتو کنے وینام سیدھا مانے موٹر سائیکل کھڑے نام ایڈو موٹر سائیکل تے وینام پر وہ آل فری تے ویندے سے ٹھیک ہے نا آل فری تے جلے لاندے سے ولا پر کرایہ بھرندے سے رکشے کنے رکشے دا پول ڈاٹ کنے پر ہو غازی یونیورسٹی اساں رکشے تے ویندے سے ٹھیک ہے نا بعض اوقات گودا میں تو کو صحیح سی گل دساواں لوفر منڈا صاحب اور راشد بھائی بعض اوقات اساں مطلب چھت تے ہی باندھیا سے سردیاں دے وچ چھت تے باون عام گل کہنی بھیا بس دی ہاں لیکن اساں دیا سے بھئی ٹائم تے پہنچوں لیکچر ایک بھی نہ چکے ہاں والا ساری اے بھی ہے اساں سارے دوستاں دا سبات تھا اتحاد تھا اساں بس والے کو ایویں نہ ونجن دیندے سے آدھی دے وچ وال کھڑ دیا سے آدھی دے وچ ساکو چاہتے ویسے ہاں انہیں دی مجبوری بھی دے دیا سے یار ہن جلے بس بھری پیو صاف ظاہر سا چھت تے باونے وال چھت تے بہ ونجا سے ٹینشن کہنا ہی جھال گن دیا سے پل ڈار تے بھی جھال گن دیا سے بس والے کو اتنی تو منی دی ہے اچھا سے ملک راشد بھائی اچھا لو فرمنڈا صاحب آتے پہن اچھی نوکری ہے بھائی جان دی جے ماشاء اللہ بہت اچھی نوکری ہے بالکل لو فرمنڈا بہت اچھی نوکری ہونے دی تو کی رجانا بھائی دی اچھا یہ کیا بھیجی پہ لو فرمنڈا کیا مطلب بس چا کر ان مقصد یہ بس چا کر پتہ کیا کیا اپنی
लोफर मुंडा कमेंट कीता कर। अच्छा मलिक राशिद भैया दे भैन भैया भैया कोई नौकरी करो हा तुसा एजुकेशन मुकम्मल है थोड़ी भैया जान सोच आज़ाद रखनी है गुलामी पसंद कहनी नौकरी करनी नहीं कहनी बाकी इंशाल्लाह अपना कारोबार करेसूं बिजनेस जिंदाबाद मेरे मुलेर आदे मेरे मुलेर है कि यार मजदूर आ रक्षा चलेना उन्हें बाद कपड़े इस्त्री करना आज माशाल्लाह वो करोड़ें पति है बिजनेस की तरह आज उन्हें दूसरा एजेंसियां वीजिया ने ठीक है ना मलिक राशिद भाई अब्दुल रज़ाक मेरे प्यारे भाईजान दी आईडी तो आ गए हैं अब्दुल लतीफ़ खान जो कि मेरे भांजा हैं अल्लाह ताला तो आपको सलामत रखे लतीफ़ खान असा तो आपको डब्बा पैक वेलकम आ दिया खुश आमदीद आ दिया लतीफ़ खान लिखी पेन गुड थैंक यू लतीफ़ खान थैंक यू सो मच फॉर वाचिंग आवर यूट्यूब लाइव सर्राकी रौनक मलिक राशिद भैया दे पेन यार जी जी भैया जान जी जी हुक्म करो मलिक राशिद भैया जान लोफर मुंडा दे पैन हम किसी के गुलाम है बिल्कुल बिल्कुल गुलाम असा भी कहन से तुसा भी कहन वे ते गुलामी करनी भी नहीं चाहिए इन्हें गोदे के नसा थके वदे हैं जेरे हुन उस ना हुन कुछ झाड़े तक आवे सन सी 5 साल दे बाद 5 साल पहले जेरे फौत क्या था हुन फाते देवाना सन सी एमपी एमएनए मैं को जेरी चढ़ दी है ना ओए होए मेरे बस का नहीं कसम है लेकिन मैं इंशाल्लाह आवन वाले जेरे जेरे जिमनी इलेक्शन हुसन छोटे मतलब काउंसलर वाली सीट या कोई उंदे उत्ते असा इंशाल्लाह स्टैंड गिनसूं असा अपने वसेब दा वसेब दी आवाज़ बनसूं और वसेब खातिर असा इलेक्शन लड़सूं इंशाल्लाह बस तुआडे दुई हवन बस बाकी तुसां सारे हल्के ते कहनवे खुशहाल रहो भैया जान मलिक राशिद भैया दे भैन गुड नाइट लव यू थी गया भैया जान किडे वेंदे पियो यार मलिक राशिद लव यू टू हो गया भैया जान लव यू टू हो गया अल्लाह ताला तुमको सलामत रखे ठीक है मसला क्या नहीं तुसा सुम दो ते सुमो कल को तुसा कॉलेज भी वनना उसी ते ऐसा ही बस 2 मिनट लाइव बंद है अल्लाह हाफिज लिख दियो एक दफ़ा तुसा भी लोफर मुंडा साहब तुसा भी जेरे दोस्त बाकी दे बैठन यक्के दोस्त अल्लाह हाफिज लिख दे सो लतीफ़ खान तू ही अल्लाह अल्लाह हाफिज लिख दे अगर लिख सकती था अगर नहीं में लिख सकता तो पीछे दिल भेज दे ठीक है ना भेजी ते पी अब्दुल रज़ाक भाई अली एडी ते दिल 100 लिखी पी 100% खैर हुए अब्दुल लतीफ़ दिल भेज दे उनके बाद अल्लाह हाफिज करेंगे लाइव एंड करेंगे अच्छा सी टिंडा ना भेज यार लोफर मुंडा मैं डरदा लोफर मुंडा दा पैन आई एम गोइंग बैक ग्राउंड बैकग्राउंड की देना पी आई एम बैक टू होम ई लिख ठीक है ना लोफर मुंडा तेरी खैर में मैं समझ गया मोहब्बत कमाल मोहब्बत लोफर मुंडा मलिक राशिद भैया दे भैन तुम्हारी शादी थी गई है या कहना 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 भैया जान शादी थी गई हो तो मैं सुता पिया हुआ शादी थी गई हो तो भैया मैं जे वेले तक कितना जागदा मलिक राशिद भाई हाल ही कुंवारे से ठीक है ना भैया इंशाल्लाह बहुत जल्दी थी वैसी बने जब मेरा शादी सुनदा बैठे ना जना शादी करे सी मेरी यो करे सी हुन ये लतीफ़ खान आया बैठे अब्दुल रज़ाक भाई अली एडी दे उत्ते अच्छा जी लोफर मुंडा दे पैन अल्लाह हाफिज थैंक यू सो मच है फॉर वाचिंग आवर यूट्यूब लाइव सर है की रौनक लोफर मुंडा साहब बहु मोहब्बत कमाल मोहब्बत अल्लाह हाफिज तो आगे कमाल मोहब्बत मलिक राशिद भाई तुसें अल्लाह हाफिज लिख दियो ते अब्दुल लतीफ़ अपने भणेजे को मैं आके दिल भेज दो उनके बाद लाइव दा एंड करने हैं वो दिल भेज देते हैं वाह वाह कमाल मोहब्बत अब्दुल लतीफ़ खान भैया जान मामू जान तुम्हारी फुल खैर होवे कमाल मोहब्बत अपना कीमती टाइम काटन देवे ठीक है ना कमाल मोहब्बत बहुत शुक्रिया लोफर मुंडा भैया 46% थी विदिया वीडियो 46% अच्छा डिस दिया था 46% भैया वीडियो अंधी पे तो लोफर मुंडा मलिक राशिद भैया दे पैन मेरी शादी थी गई है मैं ते जागदा पिया
ادا تساں ویڈیو کال تے دے میرے کو لائیو تے کہن میں بیٹھے تساں ستے پے ہو سو بھاویں تساں سوار دے وچ ہی ستے پے رہو ٹھیک ہے نا تساں منظر عام تے کہن میں بیٹھے ہن دیکھو میں منظر عام تے بیٹھا ہوں دیکھو ہن عمان کنے سعودی عرب کنے دبئی کنے بنے جا میرے ڈے بیٹھے اساں تساں پاکستان چوں میں بھی پاکستان بیٹھا تے میں کو یک دے بیٹھے نا تھوڑی فل خیر ہوئے بھیا جان ملک راشد بھیا میرا بھنیجا آج انگلش ٹھوکی بات ہے گڈ خیر ہوئی لطیف خان محبتاں کمال محبتاں اساں کو تیرے فین ہے بہوں وڈے فین ہے کہ جڑے یو فون والے کھمبے جڑے فین ہے اساں عبد اللطیف خان جون صاحب ماموں جان تھوڑی فل خیر ہوئے اچھا اللہ حافظ لکھ جو راشد بھائی باقی ایک دوست اللہ حافظ لکھ گن میرا بھنیجا بھی دل بھیج گیا ہے کیونکہ پڑھیا ہوا کہ نہیں میں ان کو آکھے تساں دل بھیجو میں سمجھتا اللہ حافظ لکھ گن تے بلا لائف دا اینڈ کرنے ہیں تساں بھی اللہ حافظ لکھ دیو ملک راشد بھائی لوفر منڈا صاحب اللہ حافظ لکھ گئے اللہ حافظ لکھ سو تے بعد لائف دا اینڈ کرنے اوکے تہاڈا بھی اللہ حافظ آگے ملک راشد بھی کمال محبتہ بہت شکریہ اور ٹھیک ہے لطیف خان اور لوفر منڈا صاحب اور ملک راشد بھائی اور جتنے بھی دوست بیٹھن کمال محبتہ بہت بہت شکریہ اللہ تعالیٰ تو کو سلامت رکھے بے حد محبتہ اللہ تعالیٰ تو کو سلامت رکھے خوشحال رہو ہوں گن دیں اجازتاں او میرے پیارے بھائی جان عمران احمدانی صاحب بھیا جان آ گیا نا دے بہن نہیں بھائی جان ہم ابھی آئے ہیں آپ جا رہے ہو جی ہاں بھیا جان تساں بہت لیٹ ہے وے شغلی لوگ اسا تو کو اپنی یوٹیوب لائیو دیتے ہیں ویلکم آ دیں ویلکم آن آور یوٹیوب لائیو سرکی رونق ملک عمران احمدانی صاحب بھیا جان بہت لیٹ ہے وے چلو کوئی مسئلہ کا نہیں اساں تمہاری خاطر تھوڑا جی جمپ وینے ہیں کیا حال ہے عمران بھائی ٹھیک ہو بھیا طبیعت سے ٹھیک ہے اللہ تعالیٰ تو آپ کو سلامت رکھے خوش رہو کتنا مصروف ہے بھیا بلا واٹس ایپ تے رابطہ نہ کیتا ہوئے کوئی مسئلہ ہاتھ کرو یا تساں اتیں کمنٹ کر چھڑو اپنا میسج واٹس ایپ نمبر سینڈ کر چھڑو میں میسج کرنا تابے دار ہی سب بھیا جان ملک عمران تھوڑی فل خیر ہوئے کمنٹ کرے سو بھائی جان کمنٹ عمران بھائی لگ دے لکھتے بیٹھو ہیں چلو لکھو انتظار اچھے سے عمران بھیا دے پہن بھائی جان میرا نمبر آ گیا ہے آپ تو جا سکتے ہو آپ کا شکریہ دل سے میرا نمبر آ گیا ہے آپ تو جا سکتے ہو آپ کا شکریہ دل سے شکریہ تابیدار بھیا جان تابیدار آیا کراؤ سی واٹس ایپ تے آپ باٹ کپ لینے ہیں 0310 47 بھیا جان ٹھیک ہے واٹس ایپ تے آپ نے جا تساں اپنا سینڈ کر دیو کمنٹ دے وچ میں سکرین شاٹ گن تے فوراً تو میسج کرنا میں تابیدار سے عمران بھائی جان عبدالرزاق لطیف خان پین ماموں جان جی ماموں جان حکم کرو لطیف خان کیا حال ہے ٹھیک ہو تیری فل خیر ہوئے اللہ تعالیٰ تے کو صحت دے صحت والی لمبی زندگی دے عبداللطیف خان اوکے اوکے بھیا اوکے کمال محبت بہت شکریہ اپنا عمران بھائی
ٹھیک ہے ہوں گن دیں اجازت عمران بھی اللہ حافظ لکھ دے سو لطیف خان مامو جان تساں دل بھیج چھڑے سو دے بعد لائیو دا اینڈ کرنے ہیں پیارے بھائی جان سارے آ گئے ہیں شغلی لوگ عمران احمدانی صاحب تائیں ہو جائے نساں رک گیا سے کیونکہ سارے خاطر بہت قابل احترام ہیں سارے پیارے بھائی جان ہیں ہے خیر ہوئی کمال محبتاں عبداللطیف خان دل تیرے آگن محبتاں کمال محبتاں میں نے اپنا نمبر دیا ہے میری جان نہیں ہے تیرے پاس بھیا میرے کنے نمبر یار وہ پہلے والا ہے تورا ایسے سو ایک نمبر میری نے ہاں صحیح یا جو تسا میسج کر دیو یا بھیا یا اتنی کمنٹ لکھو میں ہون سکرین شاٹ گن گندا والا میں تو رابطہ کریں نا کیونکہ نواں آئی فون کتے اندے وچ تے کہنی اندے وچ کھڑا ہو سی تے کھڑا ہو سی مت نہ ہوئے والا ہی وجہ کہ نہیں یا تسا میسج کر دیو واٹس ایپ تے اوکے خان شکریہ دل سے اللہ حافظ اللہ آپ کو خوش رکھے آمین یا رب العالمین جزاک اللہ میرے پیارے بھیا جان محمد عمران احمدانی صاحب اللہ تعالیٰ تو کو ہمیشہ خوش رکھے آباد رکھے نہال رکھے اور بے شمار خوشیاں ترقیاں کامیابیاں اور بے شمار عزت عطا فرمائے آمین شغلی لوگ عمران احمدانی صاحب اوکے لطیف خان اللہ حافظ ہوں گن دیں اجازت تھا اللہ حافظ کمنٹ کر لو اپنا عمران بھی وہ واٹس ایپ تے میسج کر دیو ٹھیک ہے نا گن دیں اجازت اللہ حافظ اگر اڈے واٹس ایپ تھوڑے نہ ہی کھڑی ہوئے تو میرے کوئی ویڈیو دی کمنٹ تسا لکھ سوچا بھائی غفار بھی اپنا نمبر سینڈ کر دو میں بلا سینڈ کر دینا ٹھیک ہے نا عمران بھائی تابے دار سے اللہ تعالیٰ تو سلامت رکھے لطیف خان بہت شکریہ قیمتی ٹائم دے کا بے حد شکریہ نوازش انتہائی اجازت اللہ حافظ تھینک یو